खाली कर जाना कि सुबहान अल्लाह कह के नारे मार के नहीं चले जाना, जब बिस्तर पे जाके लेट होना अपने दिल पे आने की झांकी मार के सोचा जे कि तेरे मोहम्मद इश्क का दीवा बुझेगा तो नहीं, कि जे तेरे सीने जिश्क रसूल का दीवा जलता होया तो मुसलमान की तेरे मार्फत दिखावा का मुल्क कर दिया। आ मैं सगे दे कहे नाथ दी मारगा जी छोटी जी हाजरी पेश करके जाने चाहवा। एक दिन जिब्रील मेरे आका दी मारगा जी कपड़ी लेके आए तो अर्के जी या रसूल अल्लाह तो हटा दा फरमा रहे बाकी मेरे को इल्ला बारी दुहादा ना अल्लाह की खत्म मसदिया ਮੇਰੇ ਆਖਲੇ ਸਲਾਤ ਉਹ ਸਲਾਮ ਨੂੰ ਤੇ ਉਮਤ ਦੇ ਖੰਭੇ ਚ ਪਾਣੀ ਚੈਨ ਨਹੀਂ। ਜਦੋਂ ਆਇਤ ਆਈ ਨਾ ਸਰਕਾਰ ਦਾ ਖੰਭ ਦੁਗਣਾ ਹੋ ਗਿਆ। ਖਿਆਲ ਆਇਆ ਕਿ ਮੇਰੇ ਉਮਤ ਗੁਨਾਹਾਂ ਦੀ ਜਦ ਅੰਡਾ ਉਠਾ ਕੇ ਕਿਵੇਂ ਕੁੱਲ ਸਲਾਤ ਗੁਜ਼ਰੇਗੀ, ਕਿਵੇਂ ਦਿਨੋਂ ਤੇ ਰਾਤ ਵੀ ਰਹਿਣਾ। ਸਰਕਾਰ ਨੂੰ ਚੈਨ ਨਾ ਆਵੇ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਇੱਕ ਦਿਨ ਮਸਜਿਦ ਦੇ ਨਬੀ ਚ ਨਿਕਲੇ ਤੇ ਮਦੀਨੇ ਦੀ ਗਲੀ ਗਲੀ ਚ ਜੰਗਲ ਜੰਗਲ ਚ ਪਹਾੜ ਦੇ ਪਹਾੜ ਦੀ ਵਾਦੇ ਚ ਚਲੇ ਗਏ। ਸਜਦੇ ਚ ਸਰੇ ਅਕਦਸ ਰੱਖਿਆ ਜ਼ਾਰੋ ਕਿਤਾਬ ਹੋਵੇ। ਇੱਧਰ ਮਦੀਨਾ ਤੇ ਗਵਾਚ ਇੱਕ ਦਿਨ ਗੁਜ਼ਰਿਆ, ਦੋ ਦਿਨ ਗੁਜ਼ਰੇ, ਤਿੰਨ ਦਿਨ ਗੁਜ਼ਰ ਗਏ। ਉਹ ਸਹਾਬਾ ਜਿਹੜੇ ਹਰ ਵੇਲੇ ਟਿੱਕੀ ਲਗਾ ਕੇ ਯਾਰ ਦੇ ਚਿਹਰੇ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਨ ਵਾਲੇ, ਅੱਜ ਤੀਸਰਾ ਦਿਨ ਗੁਜ਼ਰਿਆ ਤੇ ਹਜ਼ੂਰ ਨਜ਼ਰੀ ਨਾ ਆਏ। ਸਹਾਬਾ ਮਸਜਿਦ ਨਬੀ ਚ ਇਕੱਠੇ ਹੋ ਕੇ ਰੋ ਰਹੇ, ਕੋਈ ਨਬੀ ਕਰੀਮ ਦੇ ਮਿੰਬਰ ਪਰ ਵੇਖ ਕੇ ਰੋ ਰਿਹਾ ਤੇ ਕੋਈ ਹਜ਼ੂਰ ਦਾ ਮਸੱਲਾ ਖਾਲੀ ਵੇਖ ਕੇ ਰੋ ਰਿਹਾ। ਕਿਸੇ ਨੂੰ ਕੋਈ ਖਬਰ ਨਹੀਂ ਸਰਕਾਰ ਕਿੱਥੇ ਗਈ। ਇੱਕ ਦੂਸਰੇ ਨੂੰ ਪੁੱਛਦੇ ਕਿ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਕਿਸੇ ਵੇਖਿਆ, ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਲ ਦੀ ਦੁਨੀਆਂ ਗੁਜ਼ਰ ਗਈ। ਕਮਲੀ ਵਾਲੇ ਨਜ਼ਰੀ ਨਹੀਂ ਆ ਰਹੇ, ਸਰਕਾਰ ਨਜ਼ਰੀ ਨਹੀਂ ਆ ਰਹੇ। ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਮੈਂ ਰੰਗ ਪੇਸ਼ ਕਰਾਂ ਹਜ਼ਰਤ ਅਲੀਆਂ ਮੁਹੰਮਦ ਹਸਨ ਅਬਦੁੱਲਾ ਅਲਾ ਦੇ ਕਲਮ ਤੇ ਰੱਖ ਕੇ ਆਰਬੇ ਕੜੀ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਤੁਰ ਗਏ ਤੇ ਇਹ ਦਿਲਦਾਰ ਦਿਲਾ ਉਜੜੀ ਬਸਤੀ ਨਜ਼ਰੀਆ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਸੁਜੀਆਂ ਹੋ ਗਈਆਂ। ਸਾਹਬਾ ਕਿਰਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਖਿਆਲ ਆਇਆ ਕਮਲੀ ਵਾਲੇ ਕਿੱਧਰ ਗਏ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਸੋਚਿਆ ਮੈਂ ਜਾ ਕੇ ਆਪਣੀ ਮਾਹੀ ਨੂੰ ਢੂੰਡ ਕੇ ਲੈ ਕੇ ਆਵਾਂ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਮਸਜਿਦ ਨਬੀ ਚ ਨਿਕਲਿਆ ਜੰਗਲ ਚ ਚਲਾ ਗਿਆ। ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਰਹੀ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਦੀ ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਰਹੇ ਕੋਈ ਆਵਾਜ਼ ਨਾ ਆਈ। ਇੱਕ ਅਜੜੀ ਨਜ਼ਰ ਆਇਆ, ਅਜੜੀ ਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗੇ ਅਜੜੀਆ ਕਿਧਰੇ ਮੇਰਾ ਨਬੀ ਵੇਖਿਆਈ। ਅਜੜੀ ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੈਂ ਕੀ ਜਾਣਾ ਤੇਰਾ ਨਬੀ ਕੌਣ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਉਹੀ ਨਬੀ ਹੈ ਜਿਹੜਾ ਜੱਗ ਦਾ ਵੀ ਨਬੀ ਹੈ ਰੱਬ ਦਾ ਵੀ ਨਬੀ ਹੈ। ਅਜੜੀ ਕਹਿਣ ਲੱਗਾ ਤੇਰਾ ਨਬੀ ਕਿਵੇਂ ਦਾ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਕੀ ਦੱਸਾਂ ਲਮਾਰਾ ਕਬਲਹੂ ਵਲਾ ਬਾਦਹੂ ਮਿਸਲਹੂ। ਫਰਮਾਇਆ ਦੇ ਵਰਗਾ ਕੋਈ ਹੋਵੇ ਤੇ ਦੱਸਾਂ ਐਵੇਂ ਦਾ ਉਹਦੇ ਵਰਗਾ ਰੱਬ ਦੂਜਾ ਬਣਾਇਆ ਕੋਈ ਨਹੀਂ। ਅਜੜੀ ਕਹਿਣ ਲਗਾ ਅਜੜੀ ਕਹਿਣ ਲਗਾ ਮੈਂ ਤੇਰਾ ਨਬੀ ਤੇ ਨਹੀਂ ਦੇਖਿਆ ਹੋ। ਅੱਜ ਦਿਲ ਦਿਲ ਕੁਦਰੇ ਬੜਾ ਅਜੀਬ ਮੰਦਰ ਪਿਆ ਵੇਖਣਾ। ਓ ਸਾਹਮਣੇ ਸਾਰੇ ਮੇਰੀਆਂ ਬੱਕਰੀਆਂ ਨਾ ਕੁਝ ਖਾਂਦੀਆਂ ਨੇ ਨਾ ਕੁਝ ਪੀਂਦੀਆਂ ਨੇ, ਕਾਰ ਦੇ ਵਿੱਚੋਂ ਕਿਸੇ ਦੇ ਰੋਣ ਦੀਆਂ ਆਵਾਜ਼ਾਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ। ਤੇਰੀਆਂ ਬੱਕਰੀਆਂ ਕਾਰ ਦੇ ਮੂੰਹ ਅੱਗੇ ਮੂੰਹ ਰੱਖ ਕੇ ਰਹੀ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਆਪਨੇ ਪੁੱਛਿਆ ਵਾਦਾ ਕੀ ਆਉਂਦੀਆਂ, ਕਹਿਣ ਲੱਗਾ ਵਾਦਾ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਉਮਤੀ ਉਮਤੀ ਉਮਤੀ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਦੀ ਚੀਖ ਨਿਕਲ ਗਈ। ਫਰਮਾਇਆ ਜਿਹੜੀ ਆ ਤੇ ਮੇਰਾ ਹੀ ਨਬੀ ਹੈ ਜਿਹੜਾ ਉਮਤ ਗਮ ਚ ਰਹੀ ਜਾ ਰਿਹਾ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਗਾਰ ਦੀ ਅੰਦਰ ਆਏ ਦੇਖਿਆ ਨਬੀ ਕਰੀਮ ਸਜਦੇ ਤੇ ਰੋ ਰਹੇ। ਸਰਕਾਰ ਦੇ ਅਥਰੂਆਂ ਨਾਲ ਸਾਰੀ ਗਾਰ ਤਰ ਹੋ ਗਈ। ਅੱਜ ਅੱਪਾ ਮਾਰਿਆ ਅੱਜ ਕੀਤੀ ਉੱਠ ਸੋਹਣਿਆ ਦੁਨੀਆਂ ਸੁੰਗੀ ਹੋ ਗਈ ਆ। ਅੱਜ ਕੀਤੀ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਗੁਲਾਮਾਂ ਦੇ ਕਲੇਜੇ ਫਟ ਜਾਣਗੇ। ਮੇਰੇ ਨਬੀ ਸਜਦੇ ਚ ਰੋਈ ਜਾ ਰਹੇ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਚ ਆਏ
ਕਹਿਣ ਲੱਗੇ ਲੋਕੋ ਦੌੜੋ ਕਮਲੀ ਵਾਲਾ ਵਾਜ ਪਿਆ ਰੋਂਦਾ ਦੇ ਸਾਰੇ ਮਦੀਨੇ ਵਾਲਿਆਂ ਦੀਆਂ ਦੌੜਾਂ ਲੱਗ ਗਈਆਂ ਹਜ਼ਰਤ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਨੇ ਆ ਕੇ ਜੱਫ ਮਾਰਿਆ ਅੱਜ ਕੀਤੀ ਉੱਠ ਸੋਹਣਿਆ ਤੇਰਾ ਸਿੱਦੀਕ ਆਈ ਉੱਠ ਸੋਹਣਿਆ ਮੈਨੂੰ ਦੱਸ ਮੈਂ ਰੋ ਲੈਂਦਾ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਕਿਹੜਾ ਗਮ ਲੱਗ ਗਿਆ ਸਰਕਾਰ ਜ਼ਰ ਕਿਦਾਰ ਰੋਂਦੇ ਜਾ ਰਹੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰੇ ਫਾਰੂਕ ਲੈ ਜੱਫ ਮਾਰਿਆ ਅੱਜ ਕੀਤੀ ਸੋਹਣਿਆ ਉੱਠ ਤੇਰਾ ਉਮਰ ਆਈ ਉੱਠ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਦੱਸ ਕਿਹੜਾ ਗਮ ਲੱਗ ਗਿਆ ਮੇਰੇ ਨਬੀ ਜ਼ਾਰੋ ਕੀ ਤਾਰ ਰੋਂਦੇ ਜਾ ਰਹੇ ਸਾਰੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਰੋ ਰਹੇ ਕਿਸੇ ਨੇ ਆਖਿਆ ਜਲਦੀ ਜਾਓ ਕੋਈ ਜਾ ਕੇ ਉਹਨੂੰ ਲਾਏ ਜਿਹਨੂੰ ਵੇਖ ਕੇ ਨਬੀ ਨੂੰ ਚੈਨ ਆ ਜਾਂਦਾ ਏ ਕੋਈ ਨਬੀ ਦੀ ਬੇਟੀ ਜ਼ਾਰਾ ਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਲਾਇਆ ਹਜ਼ਰਤ ਸਲਮਾਨ ਨੇ ਪਾਰਸੀ ਮਦੀਨਾ ਤੈਯਬਾ ਆਇਆ ਏ ਸੈਯਦਾ ਮਦੀਨੇ ਦੀ ਅਗਲੀਆਂ ਤੇ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਔਰਤਾਂ ਤੇ ਜ਼ੁਲਮੇ ਤੇ ਰੋ ਰਹੀਆਂ ਅਰਦਕੀ ਦੀ ਸੈਯਦਾ ਜ਼ਰਾ ਜਲਦੀ ਆਇਆ ਦੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਨਾਰੀ ਚ ਰੋ ਦੇ ਹੁਸੈਨ ਦੀ ਅੰਮੀ ਪਰਦਾ ਕਰਕੇ ਬਾਹਰ ਆਇਆ ਹਜ਼ਰਤ ਸਲਮਾਨ ਨੇ ਪਾਰਸੀ ਫਰਮਾ ਕਰ ਮੇਰਾ ਕਲੇਜਾ ਕਬ ਗਿਆ ਨਬੀ ਦੀ ਸ਼ਹਜ਼ਾਦੀ ਨੇ ਜਿਹੜੀ ਚਾਦਰ ਲਈ ਏ ਉਹਨੂੰ ਬਾਰਾ ਜਗ੍ਹਾ ਟਾਂਕੇ ਲੱਗੇ ਨੇ ਸੈਯਦ ਆਪਾਂ ਚਾਦਰ ਲੈ ਕੇ ਨਾਰੇ ਚ ਆਇਆ ਆਪਣੇ ਆਉਣ ਕੇ ਬਾਬਾ ਨੂੰ ਜੱਫ ਮਾਰਿਆ ਅਰਜ ਕਰਦੀਆਂ ਬਾਬਾ ਉੱਠੋਂ ਦਾ ਰਾਏ ਆਈ ਏ ਬੇਟੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਸੁਣੀ ਮੇਰੇ ਨਬੀ ਉੱਠ ਕੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਇਆ ਅਰਜ ਕਰਦੀ ਆ ਬਾਬਾ ਕਦੇ ਇੱਕ ਦਿਨ ਸੀ ਗੁਜ਼ਰਦਾ ਅੱਜ ਤਿਲ ਦਿਹਾੜੇ ਗੁਜ਼ਰੇ ਜ਼ਿਆਰਤ ਨਹੀਂ ਕਰਾਈ ਫਰਮਾਇਆ ਬੇਟੀ ਅੱਲਾ ਨੇ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਨਾਜ਼ਲ ਕੀਤੀ ਹੈ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਵਾ ਇੰਨੀ ਲਕਮ ਇਲਾ ਵਾਰੀ ਦੁਹਾ ਕਾਨ ਅਲਾ ਰੱਬੀ ਦਾ ਹਕਮ ਮਤਦੀਆ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਪੁੱਛਦਾ ਤੂੰ ਗੁਜ਼ਰਨਾ ਪਵੇਗਾ ਮੈਂ ਰੋਣਾ ਗੁਲਾਵਾਂ ਦੀਆਂ ਪੰਡਾਂ ਚੁੱਕ ਕੇ ਮੇਰੇ ਗੁਲਾਮ ਤੁਲਸੀ ਰਾਜ ਕਿਵੇਂ ਪਾਰ ਕਰਨ ਗਏ ਉਹ ਬੇਟੀ ਆਪਣੇ ਬਾਬਾ ਦੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲੱਗ ਗਈ ਅੱਜ ਕਰਦੀ ਆ ਬਾਬਾ ਰੋਣਾ ਧੀਆਂ ਖਲੋ ਬਾਪ ਰੋਂਦੇ ਨਹੀਂ ਵਿੱਚ ਜਾਂਦੇ ਅੱਜ ਕੀਤੀ ਬਾਬਾ ਮੈਂ ਰੱਬ ਨਾਲ ਲਿਆ ਪਈ ਗੱਲ ਕਰ ਲੈਣੀ ਬਾਬਾ ਦੇ ਸੀਨੇ ਲੱਗ ਕੇ ਫਰਮਾ ਦਿਆ ਨੇ ਅਬੂ ਬਕਰ ਜੀ ਮੇਰੇ ਬਾਬਾ ਰੋਂਦੇ ਨੇ ਦੱਸੋ ਕਿਆਮਤ ਨੂੰ ਮੇਰੇ ਬਾਬਾ ਲਈ ਕੀ ਕਰ ਗਏ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸੈਯਦਾ ਮੈਂ ਵਾਦਾ ਕਰਨਾ ਵਾ ਉਸ ਵੇਲੇ ਤੱਕ ਜੰਨਤ 'ਚ ਨਹੀਂ ਜਾਵਾਂਗਾ ਜਦ ਤੱਕ ਨਬੀ ਦੀ ਉਮਤ ਵਡੇਰੇ ਪੁਲਸੀ ਰਾਤ ਨਾ ਪਾਰ ਕਰ ਜਾਣ ਫਰਮਾਉਣ ਲੱਗੀਆਂ ਮੌਲਾ ਅਲੀ ਦੱਸੋ ਮੇਰੇ ਬਾਬਾ ਲਈ ਕੀ ਕਰੋਗੇ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਫਾਤਿਮਾ ਵਾਦਾ ਕਰਨਾ ਵਾ ਉਸ ਵੇਲੇ ਤੱਕ ਜੰਨਤ 'ਚ ਨਹੀਂ ਜਾਵਾਂਗਾ ਜਦ ਤੱਕ ਸੋਨੇ ਦੀ ਉਮਤ ਨੌਜਵਾਨ ਪੁਲਸੀ ਰਾਤ ਨਾ ਗੁਜ਼ਰ ਜਾਣ ਫਰਮਾਨ ਲੱਗੀ ਏ ਬੇ ਮੇਰੇ ਪੁੱਤਰੋ ਦੱਸੋ ਨਾਨੇ ਲਈ ਕੀ ਕਰੋਗੇ ਅੱਜ ਕਰਦੇ ਨੇ ਅੰਮੀ ਵਾਦਾ ਕਰਨੇ ਆ ਜੰਨਤ 'ਚ ਨਹੀਂ ਜਾਵਾਂਗੇ ਜਦ ਤੱਕ ਨਾਨੇ ਦੀ ਉਮਤ ਬੱਚੇ ਪੁਲਸੀ ਰਾਤ ਨਾ ਪਾਰ ਕਰ ਜਾਣ ਸੈਯਦ ਸੀਨੇ ਨਾਲ ਲੱਗ ਗਈਆਂ ਕਹਿਣ ਲੱਗੀ ਆ ਬਾਬਾ ਰੋਇਆ ਜੇ ਨਾ ਵਾਦਾ ਕਰਨੀ ਆ ਉਸ ਵੇਲੇ ਤੱਕ ਜੰਨਤ 'ਚ ਨਹੀਂ ਜਾਵਾਂਗੀ ਜਦ ਤੱਕ ਉਮਤ ਦੀਆਂ ਔਰਤਾਂ ਪੁਲਸੀ ਰਾਤ ਨਾ ਪਾਰ ਕਰ ਜਾਣ ਸਰਕਾਰ ਵੀ ਰੋ ਰਹੇ ਸੈਯਦਾ ਵੀ ਰੋ ਰਹੀਆਂ ਸਾਰੇ ਸਾਹਬਾ ਵੀ ਰੋ ਰਹੇ ਅਚਾਨਕ ਜਿਬਰੀਲ ਵੀ ਰੋਂਦੇ ਆ ਗਏ ਅੱਜ ਕੀਤੀ ਕਮਲੀ ਵਾਲੇ ਅੱਲਾ ਫਰਮਾ ਦਾ ਜ਼ਾਰਾ ਨੂੰ ਚੁੱਪ ਕਰਾ ਲੋ ਸਾਡੇ ਕੋਲ ਰੋਂਦੀ ਵੇਖੀ ਨਹੀਂ ਜਾਂਦੀ ਅੱਲਾ ਫਰਮਾ ਦਾ ਕਮਲੀ ਵਾਲੇ ਕਿਆਮਤ ਨੂੰ ਜਿਵੇਂ ਤੇਰੀ ਬੇਬੀ ਆਖੇਗੀ ਅਸੀਂ ਉਵੇਂ ਕਰ ਲਓ ਸਾਰੀ ਰਾਤ ਤੁਸੀਂ
ہو جاتی تھی۔ لوگ مدینے کی اور کہا کہ پوچھنا فاطمہ ہے کہ نبی کا راستہ تو سجدے چکی نے گزار لے دی ہو۔ فرماتی ہیں نبی کا راستہ کب ہو؟ اجے دیکھی تو بڑی سبحان اللہ نبی اللہ نہ کرے کہ رات لوک گئی۔ فرماتی ہیں کدے عزل تو لے کے اپ تک کی رات بن گیا اور ساری رات کو سجدے چ گزار دے گا۔ تو جب وہ کہ سجدے اس کے دعا دا ویلا ہاتھ اٹھا کے جلدی نے یا اللہ یہ فاطمہ دی رات دا جگراتا قبول ہے تے میرے بابا دی قبر دے گناہ معاف فرما دے۔ سردار کیا دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ۔ کون دے والی نے فرمایا اپنی بیٹی دا نام فاطمہ اس سوال سے رکھے آئے؟ فرمایا فاطمہ فتح چ نکلے آئے، فتح دا مانا آزاد ہے، میری بیٹی آپ ہی دوزخ دی آزاد ہے، جیڑا دے نال پیار کرے گا انہوں بھی دوزخ دی آزاد کرا لے گی۔ دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ، مولا سنگھار فاطمہ، اور بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ، وہ جنت کی حکمران تے سالار فاطمہ، او نبی دی بیٹی زہرا ہے، میرے سیالکوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا کہ تیرے بابا دی شریکت دیا بیڑیاں میرے پیروں چنائیو دیا، لوگ کعبے دا طواف کر دے نے، میں تیری قبر دا طواف کریا کرنا۔ بیمار ہو گئے الذين ولا تقبل المتقين الصلاة والسلام على الجليل وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا.
بصيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم لا نريد منكم جزاء ولا شكورا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وامرا ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا بلند آباد لال پڑی صلاة و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ اللہ رب العزت کی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روح الجزا نبی اکرم شفیع معظم تاجدار بتحا سرور کائنات فخر موجودات وائسی تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم صدر داخل جان داخل تاکہ کے رمیزے حقیقی سے کوئی بات دیتے ہیں اور مجھے محبوب المشائر محبوب اہل سنت مرگردہ یا گوش و غنایت سوشی با صفا پیرے طریق خبر احبر شریعہ جنابی سوشی محمد امین صاحب سرویش ادامت آمد بختہ سبت اللہ علیہ انتہائی واجب الاحترام موجود محترم صلاح خان رسول برادر مکرم و محترم جنابی علی صاحب مارد محترم صاحب نقیب ملت اسلامیہ محترم المکان جنابی محمد تسلیم احمد صابری صاحب صلاح خان رسول جنابی برادرم عرفان احمد صابری صاحب اور دیگر تمام موجود ہیں انتہائی عزیز القدر حاضرین حضرت اکرام میں خطبہ اکرامہ ایک کے بعد فیصل آبادی سرزمین پہ گرفتار قدیر جوہر جناب جناب غلام حضر علی صاحب حال حاصل کے جناب نے پاک میں احتمال فرمائے میرے اور آپ کے بڑی خوشبختی ہے کہ عزیز درویش مدانہ کی جناب حضر امام مدنی صلی اللہ علیہ وسلم کی طرح ہے اور نبی کریم علیہ السلام نے سلاتی بات لکھاتے کا حاضر دیا اللہ کریم جناب غلام حضرت رضی صاحب کی اس کاوش میں اور تمام مسلمانوں کے مناسب کی کاوش میں قبول فرمائے اس رات اسد حج اس رات اس دونوں حضور اپنی بات جوڑی سے کشتی سے لگ رہے اللہ میری اور آپ احمد بھی اج بھی رات قبول فرما کے سارے رات کو اپنی مدد فرمائے وقت بہت زیادہ گزر گیا میں بس دو چار لمحات اس دو بات حاضری کے طور پر پیش کر کے اجازت چاہوں گا تو مجھے اپنی مبارک کی مسائل کو پہنچ رہا ہوں امام حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ بچپن ایک بیمار ہو گئے نبی کریم علیہ الصلوۃ والسلام اپنے نواسوں کی بیمار داری واسطے سب بزرگ آباد رضی اللہ تعالیٰ عنہ کے گھر تشریف لے کے آئے اس سے صحابی نے مولا علی المرتضیٰ شریف خدا رضی اللہ تعالیٰ عنہ نے مشورہ دیتا کہ تم اللہ کی بارگاہ کے نظر ہم لوگ اس سے بنا کے بھائی کی منت مانگو کہ اللہ تعالی بیٹے اور شفا عطا فرمائے مولا علی فرمان لگے میرے پتر ٹھیک ہو جاؤں کہ میں تین روزے رکھوں گا سید عباس فرماوا لگیاں کہ میرے پتر ول ہو جاؤں تین روزے نہ بھی رکھا گی حضرت فضا رضی اللہ تعالی عنہا مخدومہ امت فرمان لگیاں کہ تین روزے نہ بھی رکھا گی حسنین ٹھیک ہو جاؤں اور ایک روایت کے مطابق امام حسن حسین رضی اللہ تعالی عنہما نبی عرصی کی الہیت ٹھیک ہو جائیے کہ تین روزے نقلی اصل بھی رکھا گی اختصار نہ کرنا کہ اللہ کریم نے حسنین کریمین طیبین طاہرین نیرین مجمع البحرین رضی اللہ تعالیٰ عنہما میں شفا یافتہ
ساری اہل بیت اطہار نے نبی کے گھر والے نے پہلا روزہ پانی نہ رکھا. شام کے مولا علی مزدوری کر کے جڑی کھجورا لے کے آئے, وہ کھجورا نو بیچ کے آپ نے جو خریدے تھے جو سید ہزار آپ نے پیش کروائے, آپ نے چکی سے پیس کے آٹا بنا کے دسترخوان سجا لیا. این افطاری دا ویلا تے مولا علی دا دروازہ کھٹکیا تے آواز آئی کہ مسکین آیا, اے نبی دے گھر والے تو کھانا بھی عطا کرو. سید ہزار آباد فرمان لگیاں کہ حضور اساں کا ایک روزہ رکھا ہے کہ او مسکین جنہ میں کون دن دا کھاتے تھا. مولا علی عربو صدا رضی اللہ تعالیٰ عنہ نے سارا دسترخوان اٹھایا تے مگر تمہیں عطا کر دیتا. پہلا روزہ پانی نہ رکھیا تے پانی نہ لفتار کر لیا, دوسرا روزہ پھر پانی نہ رکھ لیا. این افطاری دا ویلا آیا تے پھر دروازہ کھٹکیا تے آواز آئی ایک یتیم آیا, نبی دے گھر والیوں تے چھاون نو عطا کرو. شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے دوسرے دن بھی دسترخوان مگتے نو عطا کر دیتا. تیسرے روزے دی افطاری پانی نہ کیتی, تیسرے روزے دی سادی پھر پانی نہ کر لی. تیسرے روزے دی افطاری دا ویلا آیا, پھر دروازہ کھٹکیا تے آواز آئی ایک منگتا ایک قیدی آیا تے نبی دے گھر والیوں کچھ عطا کرو. شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے پھر سارا دسترخوان منگتے نو عطا کر دیتا. تیسرے دن مغرب کی نماز پڑھ کے جب مولا علی گھر آئے نا تے ویکھیا سارے دے جسم تے لچاہت تے کمزوری تین دن دا فاقہ آ گیا. ادھر مولا علی نماز پڑھ کے آئے تو ادھر سرور کائنات بھی تشریف لے آئے. نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا, علی تین دن کی کرتا رہے ہیں؟ ارے کی دی یار رسول اللہ, میں تین دن سخاوت کرتا رہا. اور اے دیوانی نے فرمایا, علی سخاوت تو اپنے بیڑے کرتا رہا ہے, تیرا قرآن میرے بیڑے اتارتا رہا ہے. اس ویلے رسول کریم علیہ الصلوۃ والسلام نے قرآن مجید کی آیت پڑھی, میں بھی پڑھا جی اونچا جہ تھوڑی بولو سبحان اللہ. میں تو نہیں پتا اشاعت اللہ کے ہو تک توڑے کا کی بنی, مگر میں تو دیکھنا تو سب میری باری سبحان اللہ کہیں جاتی. کاری صاحب بھی میرے نال سچا تو روز قبل لاہور چنگرائے کے اندر بھی وہ میں آخیا بھائی جن نے جلنے چ جانا وہ ہاتھ کھڑا کر لے, سارے مجمع نے ہاتھ کھڑے کر لے. میرے سامنے حضور ایک بچہ بیٹھا جو نے ہاتھ نہ کھڑے کیتے. میں آخیا پتر تو جنت چ نہیں جانا. وہ کہنے لگا سی صاحب امی نے آخیا سی پتر معاف تو سیدھا گھاری آ گئی. وہ جنہوں نے ان کی مجبوری نہیں نہ وہ ہاتھ چکے سبحان اللہ بولے. اتنے تو جانا آئی نال تو ودی نو ہوں دن ستے خیر. جی ماں نے دسیا نا پترا تو محمد لنگر سے پلے, وہ سننی ماں کا پتر بولے سبحان اللہ. میں دعا کرنا سیامین فرما دعا قبول ہو جائے. یا اللہ جہاں سارے تو اچا ہاتھ کر کے اچھا سبحان اللہ بولے, اسے رمضان شریف اپنی امی نال عمرہ کر کے آئے. آج وہ عمرے کا ٹکٹ ضرور نکلے جا اچا بولے سبحان اللہ. جڑا اس کو اچا بولے اج رات سوے کے خواب مدینے کا بہت اچھے شریف لگے آئے. تیرا کی جانا مولا جڑا اس کو اچا بولے سنے سٹیج والے ہاں انہوں اج جاگ دے ماں پلے تھی حضور کا بھی دان اس کی فرما. اللہ نے رضا فرمایا وہ یتیمون الدان علا حبہ مسکین و یتیم و عسیرا انما نقیمکم لوجه اللہ لا نرید منکم جزاء ولا شکورا. پروردگار نے فرمایا جڑے اللہ دی محبت دے اندر مسکین نوں کھلا دین. کملی والے فرمایا لی تیرے دل کون دریا ارج کی تھی کملی والے آ کوئی مسکین آ دریا. میرے آقا فرمایا لی نا نا تیرے دل مسکین نہیں آیا تیرے بوے دے جبریل آ دریا. اللہ نے فرما مسکین آیا, کملی والے فرما دے جبریل آیا. ارد کی تھی آ لگیا جبریل مسکین. اللہ فرمایا فإن اللہ ہوا مولا ہوا جبریل و صالح المؤمنین. پروردگار نے فرمایا جبریل او جڑا نبی دا مولا مددگار. ارد کی تھی آ لگ جبریل مسکین. اللہ فرمایا ایک لکھ چبی ادار نبی دا صحابی ہے. نہ پوچھے جبریل کیا مسکین ہے. کہہ لگا میں بیت المعمور دا خطیبا ساری آسمان کی کتابا دیا لی دے حافظا. حد کی دی کملی والی آؤ کیا جبریل مسکین ہے. فرمایا نا نا ایک لکھ
چبی ادار نبیاں دا صحابی ہے اللہ نے فرمایا مسکین آیا نبی نے فرمایا جبریل آیا میں پوچھیا کیا جبریل مسکین ہے فرمایا اج تے ماں دا کلمہ مہر دا خطیب اج تے میں سارے نبیاں دا صحابی ہاں سارے آسمانی کتاباں دا آیا نیم دے حافظ ہاں پر جب محمد دی دا بیڑا آ جائے پھر میں جبریل بن کے نہیں میں مسکین بن کے آنا نالے امت نہ دسنا جانا جب نبی دی بیٹی دا دروازہ آ جائے مسکین بن کے منگیا گے جو منگو گے حسین دی امی عطا جدو ویڑا آ جائے زہرا دا پھر اتنے اکڑ کے لایا جی اتنے تو جبریل بھی مسکین کے منگتا بن کے آ جائے خود طرح یہ بوٹے اوروں کو کھلا دیتے ہیں گرامی قدر حضرات میں نے ہوتا میں سید بزار بات بھی اتنے جلد کرتے ماں کہتے آئے خالی نہ جاوا گے سبحان اللہ کہہ کے نعرے مار کے نہیں چلے جانا جب بستر سے جا کے لیٹ ہونا اپنے دل کے آلے چ جھانکی مار کے سوچا جی کہ تیرے محمد عشق کا دیوا بجھیا تو نہیں کہ جی تیرے سینے چشک رسول کا دیوا جلتا ہوا تو پھر سب جی تیرے بابت آمد کا مل کر گیا آ میں سید کائنات کی بارگاہ چ ایک چھوٹی جی حاضری پیش کر کے جانا چاہوں ایک دن جبریل میرے آقا کی بارگاہ چ ایک دہی لگے آئے کہ عرض کی یا رسول اللہ تو ہٹا رب فرما رہے بنے میں حکم الا باری جو ہر دانا علاوہ کی تو حتم مت دیا مفہوم آئے کہ مبارکہ دا ایسی کہ قیامت رو سارے نفل سے رات کو گزرنا پڑے گا ہاں نیک یا گناہ گار ہر ایک نفل سے رات کو گزرنا پڑے گا قیامت رو دوزخ کے اوپر ایک پل رکھا جاوے گا تلوار نالو تیز اقبال نالو کمی سارے نو حکم ہوئے گا گزرو گناہ گار کٹ کٹ کے دوزخ وچ گرتے ہوں گے ایمان والے پلک چھٹکل دی دیکھ تک آؤ سامنے جنت وچ جاتے ہوں گے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے تے امت دے غم وچ پہلے چینل نہیں جے تو آیت آئی نا تے سرکار دا غم دگنا ہو گیا خیال آیا کہ میرے امت کو نامہ دیا پڑھنا اٹھا کے جنے کل سے رات گزر دی جنے بنونا تے رات دی رونا سرکار میں چین نہ آوے تے میرے نبی ایک دن مسجد نبی چ نکلے تے مدینے دی گلی گلی چ جنگل جنگل تو پہاڑ تے پہاڑ دی وار چ چلے گئے سجدے چ سر اقدس رکھیا زارو کی دا بولے ادھر مدینہ سے آباد چ ایک دن گزریا دو دن گزرے تین دن گزر گئے وہ صحابہ جڑے ہر ویلے ٹک ٹکی لگا کے یار دے چہرے دی زیارت کرنے والے اج تیسرا دن گزریا تے حضور نظری نہ آئے صحابہ مسجد نبی چ اکٹھے ہو کے رو رہے کوئی نبی کریم دے منبر پر ویکھ کے رو رہا تے کوئی حضور دا مصلی خالی ویکھ کے رو رہا اس نو کوئی خبر نہیں سرکار کتھے گئے ایک دوسرے نے پوچھا تے حضور نو کتھے گیا تے دل دی دنیا گزر گئی کملی والے نظری نہیں آ رہے سرکار نظری نہیں آ رہے میرا دل کرتا میں رنگ پیش کرا حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ دے قلم تے رکھ کے عربی کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں اڑ گئے تے اے دلدار دلا دے پتلوں چک مہارا بلیزار چرورے مدینے دیا گلیاں سجیاں ہو گئی آؤ صحابہ کرام فرما دے خیال آیا کملی والے کدھر گئے حضرت ابو ہریرہ فرما دے میں سوچیا اپنی ماہی نے ڈھونڈ کے لے گیا فرماتے نے میں مسجد نبی چ نکلیا جنگل چ چلا گیا آبادہ دے رہے یا رسول اللہ دی آبادہ دے رہے کوئی آباد نہ آئی ایک اجڑی نظر آیا اجڑی نو کہن لگی اجڑیا کدھرے میرا نبی ویکھیا آئی اجڑی کہن لگا میں کی جانا تیرا نبی کون ہے فرمایا میرا اوہی نبی ہے جڑا جگ دا بھی نبی ہے رب دا بھی نبی ہے اجڑی کہن لگا تیرا نبی کیویں دا ہے فرمایا
की दशा लम अरा कबलहू वला बादहू मिसलहू। फरमाया जे वर्गा कोई होवे ते दसा एवें दा ए, ओदे वर्गा रब दूजा बनाया ही कोई नहीं। अजड़ी कहन लगा, अजड़ी कहन लगा, मैं तेरा नबी ते नहीं वेखिया हो, अज तिल दिल कुदरे बड़ा जीव मंदर पिया वेखना। ओ सामने गारे मेरिया बकरियां ना कुछ खादिया ने ना कुछ पीदिया ने, गार दे विचु किसे दे रोन दिया वादा यों दिया ने, मेरिया बकरियां गार दे मुँह अगे मुँह रख के रोई जा दिया ने। आपने पूछा वादा की यों दिया, क्या लगा वादा यों दिया ने, उम्मती उम्मती चीख निकल गई। फरमाया जड़िया ते मेरा ही नबी है जेड़ा उम्मत गम च रही जा रहा। हजरत बुरा रजड़े बेले गार दी अंदर आए, देखिया नबी करीम सजदे से रो रहे, सरकार दे अथरुआ नाल सारी गार तरे हो गई। अजप्पा मारिया अद की दी उठ सोने, दुनिया सुंगी हो गई, अर्ज की कमली वाले गुलाम दे कलेजे फट जाणगे। मेरे नबी सजदे च रोई जा रहे, हजरत अबू हुरैरा मदीने दी अकलिया च आए, कहन लगे लोगो दौड़ो कमली वाला गार च पिया रोंदा दे। सारे मदीने वालिया दीआं दौड़ां लग गईआं, हजरत सिद्दीक अकबर ने आके जफ़ मारिआ, अर्ज की उठ सोने तेरा सिद्दीक आई, उठ सोने मैनू दस मैं रो लैना। कमली वालिआ केड़ा गम लग गया, सरकार दर किदार रोंदे जा रहे, हजरत उमर फारूक ले जफ़ मारिआ, अर्ज की सोने उठ तेरा उमर आई, उठ कमली वालिआ दस केड़ा गम लग गया। मेरे नबी जर की तार रोंदे जा रहे, सारे मदीने वाले रो रहे, किसी ने आख्या जल्दी जाओ कोई जाके उन्हों लै आओ, जिन्हों वेख के नबी नू चैन आ जांदा है, कोई नबी दी बेटी ज़ारा नू बुला के लै आओ। हजरत सलमान ने फारसी मदीने तैयबा आया, सैयदा मदीने दी गलियां ते मदीने दी औरतां ते झूमे ते शुरू हो रही आओ। अजी दी सैयदा जरा जल्दी आया जे, कमली वाले घर च रो दे, हुसैन दी अम्मी पर्दा करके बाहर आईया। हजरत सलमान ने फारसी फरमा, तेरे मेरा कलेजा कब गया, नबी दी शहजादी ने जड़ी चादर लई है, उन्हों बारा जगह टंके लगे ने, सैयद अपा चादर लै के घर च आईया, अपने आओ के बाबा ने जफ मारे आओ। अर्ज कर दिया बाबा उठो दारा आई, बेटी दी आवाज सुनी, मेरे नबी उठ गए सी।